چای، بیرون بیا، بیرون بیا، فصل بهاره، عزیز موقع کاره. شکوفانه، شکوفانه، غنچه وا شده، غنچه وا شده، بلبل سر داره، عزیز موقع کاره. بیا بریم نغمه بخوانیم، دانه بنشانیم، موقع کاره. بیا بریم نغمه بخوانیم، دانه بنشانیم، فصل بهاره. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه قول پامچال آدیندا گیلکی بیر تصنیفین آموزشینه باشلاییریق. بو تصنیفده کؤکوموز ر کؤکودور. آلت سیملریمیزین کؤکو تیونرده. اوست سیملر اورتا سیملر. بو تصنیفده می بمل پرده‌میز یئندیرمیشیک آشاغییا، می پرده‌سینه یاخین اولوبدور. اصطلاحاً می کرن دئییریک. پس نمنه می دئسک بو آهنگده، منظوروموز می کرندور. همین بو پرده. و همچنین سی پرده‌میزده سی بمل ایشلنه‌جک. پس می کرن و سی بمل اولدو. اول جلسه‌نین چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک آموزشه. اول میزانیمیز چالغیسی بو حالتده‌دیر. اولی اورتا سیمه ووروروق. راست مضراب، ردیر. منتها اورتا سیمه ووروروق، چونکی کؤکوموزده اورتا سیمیمیز ده ردیر. اس عوضیدیر، ر.